جنهن کي پيار ڏنم، دل و جان سان وفائون ڪيم. جنهن لاء راتيون جاڳي زندگي گڏ گذارڻ جا جياپا ڪيم، انهي پريتن جي پنڌ ۾ نيٺ بي وفايون ڪيون قلم کڻي ٿو. دبئي ۾ رهندڙ قاضي احمد جي پٽن جو نوجوان قلمڪار سائين بخش جتوئي. دنيا داري هڪڙي پاسي، پنهنجي ياري هڪڙي پاسي. ڪير ٿو چوي بشير ڀاء ته دنيا ۾ محبتن جو ڪو ڀرم هن جديد دور ۾ باقي بچيو آهي. اهو ماڻهو جنهن سان مون بي پناهه پيار ڪيو، دل ڏني ۽ ڳل لاء چئي ڏنو هئم ته سڄڻ تون مه ڇڏيج، آئون جيان تنهنجي آسري. الا اڄ اهي ڏينهن ڏاڍو ياد اچن ٿا. عمر ڀر نڀائڻ جا وچن ۽ هوء ئي ته چئي ڏيندي هئي ته سائين بخش هي راتيون هي ستارا ۽ هي چنڊ گواهه آهي ته توسان هر حال نڀائيندس. لطيف سرڪار جي سر سسئي جو قسم ته هو منهنجي پيار جي پنهونء جي اها سسئي هئي، جنهن ۾ مون ساهه ۽ پساهه اتي ڇڏيا هئا. مون کي ان تي وڏو ناز هوندو هو بشير ڀاء. کليل زلف، گلاب ڳلن تي موهيڙن جي مينا، ۽ هن جي مک تي سجايل مرڪون ڇا ته حسن ڪمال هو. ڇا ته ان کي مالڪ سائين سونهن ڏني هئي. منهنجين سٽن جيان ته دل چوي ٿي مٺا سونهن تنهنجي سدا يار ڏسندو رهان. دل چوي ٿي مٺا سونهن تنهنجي سدا يار ڏسندو رهان توکي پسندو رهان توسان هر هر ملان ۽ تون منهنجو هجين، آئون تنهنجو هجان. ۽ پوء ڪارونجهر جي ڪر تان اڀرندڙ چنڊ مڪلي جي پٽن کي ڳل لاء ڪراچي جي ڪر تان ڪر موڙي ويندو هو ۽ اسين هڪ ٻئي کان اهو چئي موڪلائيندا هئاسين ته ان کان وڇڙڻ جي ويل سوز چيم ته رب پاڪ ان کي پنهنجي امان ۾ رکجان. ستن سالن تائين اسان جي ان پيار جي ڳالهه ۽ پيار جو اهو سلسلو هلندو رهيو. محبتن جا انيڪ پنڌ، راتين جون رولاڪيون، هڪٻئي سان ملڻ، واعدا ۽ وچن، زلفن جي پنڌ ڪڙين ۾ قابو ٿيندا وياسين، ڏنل نشانيون، لکيل خط ۽ هڪٻئي کي چوري ڏسڻ جا انوکا انداز، ڇا ته زمانو هو. پر اهو ڪٿي ڄاتو هئم ته ستن سالن کان پوء هي اچانڪ مون مان هٿ ڪڍي وري ڪنهن ٻئي سان لئون لائيندو ۽ ايترو پٿر دل ماڻهو ٿي پوندو. قسمت اڳيان هرڪو ماڻهو يار بيوس هوندو آهي. جنهن کي پيار ڏنو آ دل سان، سو ئي غدار ٿيندو آهي. سائين بخش سور سليون به ته ڪنهن سان، جاني جتوئي ويو آ ڇڏي. تون به هلين پيو مان به هلان پيو، ڏک ته پيارا ٿيندو آهي. ڏک ٿين ٿا، ميارون ٿين ٿيون. غمن جي تار دريا ۾ ٻڏي وڃان ٿو. هي دبئي جون جديد اڏامون ۽ هي دبئي جا پنڌ، هي سچ پچ ته جلد رنگ بلبن جي اوٽن ۾ گذاريل ۽ گذرندڙ پل مون کي صفا ڪسارا، بيڪار ۽ بي ڀنوائتا لڳن ٿا. ڇو؟ ته اهو پيار ناهي، جنهن ڪاڻ مون جيون گذارڻ جا جتن ڪيا هئا. هوء ئي ته هوندي هئي، جيڪا چئي ڏيندي هئي ته تون منهنجي غمن جو بادشاهه ٿي پوندين ۽ شهنشاهه ٿي پوندين منهنجي دل جو هڪ ڏينهن. هڪٻئي کي ماڻڻ جون تمنائون هونديون هيون ۽ اچانڪ الاء ته ڪهڙو واء وريو ۽ ڪنهن هن جا ڪن ڀريا يا پرين ڪنهن چورت تي لڳو. بهرحال مقدر جي سڪندر معاملن اهڙن معاملن سان ڳنڍي ڇڏيو معاملن کي جي يقين ڪر بشير ڀاء ته ڪا به اهڙي واٽ باقي نه بچي جنهن تي ڪو پيار جو سفر ڪجي ۽ پوء هو روح جو راڻو موتيء داڻو ماڻهو اچانڪ الاء ته ڪيئن بدليو. بس هن جو مزاج بدلجڻ لڳو ته هي سٽون لکينم ته يار ڪيڏو پيار توکي مون ڏنو تو تڏهن به ڌار دلبر آ ڪيو پيار پنهنجي کان مٺا انڪار آ تو ڪيو ڇو ڀلا انڪار آهي تو ڪيو. بس زندگي جو سفر ٿيندو رهي ٿو جيڪي ڏينهن مالڪ سائين جا لکيل آهن. مقدر ۾ زندگي ۾ اهي اڀرندا ۽ لهندا رهندا. هلي هو به پيو ۽ هتي دبئي ۾ زندگي منهنجي به گذري پئي. پر يقين ڪر ته هن کان سواء پنهنجو پاڻ کي صفا مرجهايل گل وانگي محسوس ڪندو آهيان. هي ڊگهيون راتيون هاڻ ڪٽيان ته ڪيئن ڪٽيان. آئون هن تي سوچيندو آهيان ته غمن جي تار درياء ۾ ٻڏي ويندو آهيان. هي سٽون ذهن تي تري اينديون آهن ته ياد تنهنجي وري يار موٽي پيس دل ۾ هرکر ٻري يار موٽي پيس زندگي ڪيتري مختصر ڇا خبر سوچ اها تري ته يار موٽي پيس ياد تنهنجي وري ته يار موٽي پيس. هيلي اتر لڳا، سيء آيا، سر نسريا هوندا ۽ ائين ئي وري وقت جا پل منهنجا هتي ڪيئن گذريا هوندا، ڪنهن ڄاتو نه ڄاتو. پر سچ پچ هن دل اهو ڄاتو، اتر جي اوٽ ۽ اها اتر جي هوا ڏسي ڀٽائي جو بيت من آڳر تي سدائين رقص ڪندو رهيو. اتر ڏني اوت، نه مون سوڙ نه گبرو. ڪڏهن وري اهي ئي سٽون مرشد لطيف سرڪار جون ذهن تي تري آيون ته سر نسريا پانڌ، اتر لڳا آء پرين، مون تو ڪارڻ ڪانڌ، سين سين سکائون ڪيون. لطيف جي ننگري جا پاڻ ماڻهو بشير ڀاء، پاڻ پکين جي اکين سان پيار ڪرڻ وارا ماڻهو، پاڻ ماڻهن ۽ محبوبن جي وڇوڙن کي ڀلا ڪٿي ٿا برداشت ڪري رکون. هي دل جو انداز آ، هي نرالو ناز آ، پنڌ ڇڏي ويو پنڌ ۾، يار آ انداز آ. سڀ ڳالهيون هڪڙي جاء تي، پر هڪڙي ڳالهه جيڪا اڄ به وسري نه ٿي ته هن ايترو پيار ستن سالن تائين ڏئي، اچانڪ دوکا ڪيا، دغائون ڪيون ۽ پاڻ به هليو ويو الائي ڪهڙي دنيا ڏانهن، جن دنيائن جي جهانن ۾ شايد رڳو درد، پيڙائون ۽ دوکا ۽ مون کي به رولاڪين جي رڻ پنڌن ۾ رولي ويو ۽ اڄ به هن جون يادون ستائن ٿيون. ڇو ته ڪجهه به ڪونه، جتي آهيون اتي آهيون. کن پل جڳ مڳائيندڙ ستارن جي اوٽن هيٺ سچ پچ ته هي جلترنگ بلب پسي دنيا جا ٽهڪ ٻڌي کن پل ڪٿي مرڪي به پئون ٿا ۽ زندگي جو گاڏو هلندو رهي ٿو پر جڏهن هن جون يادون ستائينديون آهن يا چنڊ ڪارونجهر جي ڪور تان ڪر کڻندو آهي يا وري ائين ئي جڏهن اتر لڳندا آهن يا ڪي پکي واهرن ڏي ورندا آهن سچ پچ ته ڏاڍي ياد ستائيندي آهي. هو اهو ماڻهو جنهن ماڻهوء ڪاڻ مون وڏا خواب ٺاهيا، اندر جون تمنائون، دل جون حسرتون، کن پل ۾ حسرتن جا سڀئي محل ۽ سڀئي خواب چڪنا چور ڪري هو هليو ويو. ائين وسارڻ توکي مناسب ڪونه هو پرين. تنهنجو ئي سائين بخش جتوئي تنهنجي سار پچار ۾ جيون گذاري ٿو. مون کي يقين آ ساريندو منهنجين محبتن کي تون به هوندين. تڙپندو، لڇندو، سرڪندو هوندين مون جيان جيئن آئون سرڪان ٿو. پر وقت هٿن مان گذري چڪو آ ۽ گذري ويل وقت ڪڏهن به واپس نه آهي ايندو. رهجي وينديون آهن رڳو يادگيريون، اهي يادگيريون جيڪي دل جي چاهت جي انوکي انداز سان سجايون وينديون آهن ۽ اهي يادگيريون پرين جن کي عمر ڀر وساري ناهي سگهبو. وري آ جن وري جانا، رني آ دل چري جانا. مگر هي جن وري ڏاڍي اڪيلي آ، ڊگهيون راتيون ڊسمبر جون ويون مهڻي جيان گذري. دريون دستڪ لئي سرڪي گهڙي کن ڪا ستيون ناهن ۽ ائين ئي ستا ناهن هي نيڻ ۽ اجهاميو ٻرن توکي ساريو سپرين جيان اڄ به توکي سڏين ٿا. ڳالهه دل جي جت اجائي ٿي وڃي، جاء ڇڏجي واندڪائي ٿي وڃي. ها ڳالهه دل جي جت اجائي ٿي وڃي، جاء ڇڏجي واندڪائي ٿي وڃي. قدر سک جو پڇ وڃي ان شخص کان، جنهن جو جيون پائي پائي ٿي وڃي، جنهن جو جيون پائي پائي ٿي وڃي. آئون اهو ئي ساڳيون پرين جي پيار، دوکن ۽ دغائن ۾ رهجي ويل دبئي ۾ رهندڙ قاضي احمد جي پٽن جو سائين بخش جتوئي. منهنجا نيڻ تولي سڄڻ پيا سڪن دل وارا ماڻهو تو ڇڏيو آ وساري دل وارا ماڻهو تو ڇڏيو آ وساري سڀئي جوڙ سامهون پيا گڏجو گهمن دل وارا ماڻهو تو ڇڏيو آ وساري.